واهلا وسهلا بكم اعزائي المشاهدين في اسئلة السرعة مع عائلة ال صبيح، مع الاخ عبد العليم اللي راح نساله 5 اسئلة في 20 ثانية. نعم. نفس الاسئلة راح نسالها للاخت اعتماد ولكن في 25 ثانية. اذا ادعوك الى المغادرة وبعدها ادعوك الى الحضور. تفضل تفضل يا عبد العليم، تفضل قدام الكاميرا شوي، تقدم لي قدام. خلاص بس اسمع صوتي. تمام. في 20 ثانية راح أسألك هاي الأسئلة الخمسة. إذا أكو سؤال منهن ما عرفته قل لي pass حتى أرجع أعيد لك إياه في الوقت المتبقي. تمام. ماشي؟ السؤال الأول: ما عدا العراق دولة عربية سبق إن فازت بكأس آسيا بكرة القدم؟ السعودية. ألوان نصبغ بها الرصيف؟ أصفر. طريقة ترد بها على منشور؟ التعليق. خضار أو فواكه نأكل حبها؟ الرمان. نقولها للعائد من الحج؟ سعي مشكور. شكرا جزيلا. إجابات جميلة، لكن خلينا نشوف النقاط اللي حصلها. إذا خلينا نشوف النقاط اللي حصلتها أخ عبد العليم. الخمس أسئلة كانت هي: أولا، ما عدا العراق دولة عربية سبق إن فازت بكأس آسيا بكرة القدم؟ قلت السعودية، المملكة العربية السعودية، وهي صح، 30 نقطة. السؤال الثاني كان: ألوان نصبغ بها الرصيف؟ قلت الأصفر، والأصفر أعتقد أيضا صحيح، 25 نقطة. السؤال الثالث: طريقة ترد بها على منشور؟ قلت أعلق أو التعليق، والتعليق 29 نقطة، برافو. السؤال الرابع: خضار أو فواكه نأكل حبها؟ قلت الرمان، والرمان صح، 22 نقطة. السؤال الخامس: نقولها للعائد من الحج؟ قلت سعيا مشكورا، وسعيا مشكورا وصح أيضا 20 نقطة، برافو عليك، 126، يعني باقي للأخت اعتماد 74 نقطة. تفضل أخ عبد العليم، شكرا جزيلا. 74 نقطة للأخت اعتماد وياخذون الجائزة، ومبارك لهم، إجابات حلوة. خلي نشوف الأخت اعتماد. أخت اعتماد، سيد اعتماد، شلونكي؟ بخير ما شاء الله. تمام، تعال تقدمي شوية يمي وشوية تقدمي للأمام. نعم. للأمام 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 بعد شوية، وباعي على الكاميرا وبهدوء. جاب 126 نقطة عبد العليم. اللهم صل على محمد. اللهم صل على محمد وآل محمد. أنت مطلوب منك 74 نقطة، جاوبين عليها وتاخذون الجائزة وتفوزون والحمد لله. الخمس أسئلة إذا أكو سؤال ما عرفتي قولي لي pass حتى أرجع لك إياه في الوقت المتبقي من ال 25 ثانية. أما إذا طلع هذا الصوت أو أنا أقول لك غير الجواب فغيريه، لأن سبق وأن قال الأخ عبد العليم. ماشي؟ وضح لي السؤال يبقى تعافية. ها؟ يبقى توضح لي السؤال. relax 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 بهدوء وعلى كيفي. يا ليت. باع شوفي. نعم. ما عدا العراق. نعم. قد حلو هذا؟ ما عدا العراق دولة عربية سبق إن فازت بكأس آسيا بكرة القدم. السعودية. غيرها. الكويت. ألوان نصبغ بها الرصيف. الأحمر. طريقة نرد بها على منشور. الإعجاب. خضار أو فواكه نأكل حبها. الرقي أو البطيخ. نقولها للعائد من الحج. حجا مبرورا. شكرا جزيلا. تعاي وين رايحة؟ تعاي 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 تعاي، وين رحتي؟ الآن نريد نشوف النقاط اللي حصلتيها، وأنا أعتقد النقاط جيدة، بس توصل لل 74 وتجيب ال 200 ما أدري، مو؟ Maybe. Maybe. يعني ربما. ربما. أنا Maybe. مدرسة لغة إنجليزية. اخت اعتماد. نعم. وانت اعتمادك على الله. لا إله إلا الله. اي والله. يعني انت حاجة مرتين مو؟ الحمد لله. الحمد لله والشكر. وش تدرسين؟ أدرس عربي، إنجليزي، ما رياضيات، شاء كيمياء الله. وفيزياء. وشنو هوايتك؟ هوايتي هو أعشق التدريس مع تربية النباتات، يعني الله. أحب النباتات، يمكن أداريهم أكثر من أولادي. الله. نشوف الاجابات ايش قد جابت لك نقاط اجاباتك. السؤال الاول كان ما عدا السعودية، عفوا ما خربطتيني قرأت السؤال، ما عدا العراق، ما عدا العراق دولة عربية سبق ان فازت بكأس آسيا بكرة القدم. السعودية قال أخ عبد العليم 30 نقطة. أنت قلتي السعودية، قلت لك غير، قلتي الكويت، والكويت أوه 25 نقطة. أنا ما أعرف. السؤال الثاني ألوان نصبغ بها الرصيف، قال أصفر 25 نقطة. أنت قلت الأحمر. نعم، يعني الموصل كله أحمر. والأحمر، الأحمر خطأ، لو ابيض لو اسود، بس انت قلت الاحمر. الاحمر شلون احمر؟ اصفر وابيض. والله الموصل وصح؟ امتلت. لا لا لا، احمر لا، الاحمر احنا شباب. لا، الرصيف هسه السؤال الثالث طريقة تردين بها على منشور، قال التعليق 29 نقطة. انت ايش قلتي؟ الإعجاب. الاعجاب، والاعجاب جاب لك برافو 30 نقطة. شو تريدين بعد؟ عوضتي عن أغد الله يا ربي يفتح عليكم. كم نقطة بعد؟ ولا نقطة. ها؟ 19. 19 نقطة بعد. ما صحيح؟ السؤال الرابع الرمان، جواب الأخ عبد العليم على سؤال خضار أو فواكه نأكل حبها 22 نقطة. أنت قلتي الرقي أو شلون تاكلين شلون ناكل الحب مال الرقي؟ ناخذه، إيه؟ نغسله ونجففه، إيه؟ ونخليه الى الشتاء. إيه؟ نرجع بعدين داخل ال oven مع تمليح. إيه؟ ونطلعه نتكرز به في السهرة. أواني والله صح، والله صح، والله صح، والله إذا هالشكل لازم تاخذين أعلى درجة. أشكرك. لأنه ايش قد طيب هو. ها الله 32 نقطة، برافو. تفضل يا صريح، تفضل يا صريح. آل صبيح أعزائي المشاهدين فازوا اليوم بفوز مرتاحين، إجابات هادئة ولم تكرر، وخاصة الأخت اعتماد جابتها الأشياء بمكانها حقيقة. إذا استحقوا الفوز ونقول لهم مبارك آل صبيح في هذا الفوز. وأنا توني، خلي توني، خلي ها شنو؟ توني تأخرت علينا. يلا يا أخويا، يلا يا حبيبي، يلا يا عيني، هلا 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 توني. توني شكرا جزيلا. نقول لعائلة آل صبيح ألف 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 مبارك. تفضلي أخت اعتماد 10 مليون، وأهلا وسهلا بكم أعزائي المشاهدين. إذا دعونا نتواصل وإياكم في حلقات قادمة، وأقول لكم ابقوا معنا مثلما نحن سنبقى معكم دائما وأبدا إن شاء الله. تحياتي لكم وتحيات جميع كادر العمل. تصبحون على خير ونوما هانئا، وفي أمان الله، مع السلامة.